ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان علي رضا منگي. نظر وجهون ٿا هن وقت تائين جي خاص خاص خبرن تي. ڪراچي شهر جي مختلف علائقن گلستان جوهر، گلشن اقبال، صدر، لياقت آباد، ملير، گلشن حديد، پپري، اسٽيل ٽائون، گهگهر ڦاٽڪ سپر هائي وي تي تيز برسات. گلستان جوهر ۾ شاپنگ سينٽر ۾ پاڻي داخل ٿي ويو، اهم روڊن تي تلائن جي صورت ۾ پاڻي بيهجي ويو، بدترين ٽريفڪ جيم، شاهراهه فيصل، ڊرگ road, Rashid Minhas road ۽ millennium mall وٽ پاڻي بيهجي ويو، university road, safari park, expo centre ۽ ٻين هنڌن تي پاڻي بيهڻ سبب ٽريفڪ متاثر. سڀ کان وڌيڪ برسات گلشن حديد ۾ 77.7 ملي ميٽر رڪارڊ ڪئي وئي. اولڊ ايئرپورٽ تي 44 ملي ميٽر، فيصل بيس تي 33، جناح ايئرپورٽ تي 33 ملي ميٽر برسات رڪارڊ. 18 ملي ميٽر برسات کانپوء يونيورسٽي روڊ مڪمل طور ٻڏي ويو. موسميات کاتي پاران سڀاڻي منجهند تائين برسات جو سلسلو جاري رهڻ جي اڳڪٿي.